پاکستان و قطر مشترکہ ثالثیہ ایران و امریکہ نیامہ مذاکرات پد مشترکہ اعلامیہ شنکنک بوتا جاران کے ردا حتمی معاہدہ خاطرہ 60 روزہ روڈ میپ اسرا اتفاق بوتک جبکہ مذاکرات نگرانی خاطرہ اعلیٰ سطح کمیٹی ہم قائم کنک بوتک دفتر خارجہ ردا سوئٹزرلینڈ شہر برگن اسٹاک ابو کی اولی مذاکرات مثبت و تعمیری ماحول اسرا سرجم بوتک بلوچستان اسمبلی آو کی مالی سال 2026 بجٹ کثرت راحت منظوری داتک ایوانہ مجموعی وڑا 1089 ارب کلدار 928 مطالبات زر پیش کنک بوتک آئیت غیر ترقیاتی اخراجات واسطہ ابسد 92 ارب 80 کروڑ 88 لاکھ کلدار مالیت 500 و ترقیاتی اخراجات واسطہ 291 ارب کلدار 45 مطالبات زر ہوار بوتگن بلوچستان اسمبلی مالی سال 2026 بجٹ منظوری پد سروزیر میر سرفراز بھٹی گشتک کے شانی سرکارہ محلوقہ چکتگی وعدہ سرجم کنانا ثابت کتک کہ مضبوط ارادہانی دیما ہیچ ہدف ناممکن نہیں کراچی دمک ڈیفنس فیز 6 سبا ایونیو امام بارگاہ نزدیکہ مجلسہ ویلی پیشت کک ای سببا ویلا ظالم لہوار بیستا چگیش مردم ٹپک بوتگن اینی شاہدین ردا بریک فیل بوگے سببا ویل پیشت کک حال رسگے سرا ریسکیو اور پولیس ٹیم ویل راہ تر بوتگن خوزدار کوش کا تعلق ایرکنوں کے بیوہ خاتون وتی کسان چکانی ہمراہ خوزدار پریس کلبہ مبینہ حملہ و ظلم خلاف انصاف لوٹ داہے کو تک متاثرہ جنین مطابق سیلاب اچھی تباہ شدہ یہ لوگ تعمیر دوران 25 افراد مشتمل گروہ آہنی سرا عملہ کو تک اور آئی چکانا سخت باز تشدد نشانک جوڑ کو تک واٹر سپلائی اسکیمات سہ دہانی گوستک بلے بھاگ ناڑی ہواما صاف آب انگادہ نرستک سپریم کورٹ احکامات باوجود سہ واٹر سپلائی اسکیمات چا انگادہ دو سرجمہ فعال نبوتگن شکارپور دمک ڈھکنے والسا آباد بڈوا علم نظم کنگے نیامہ ہائی ٹرانسمیشن لائن انگو دک ورگے سببا ویلا اشت مردم بیران 5 ٹپی بوتک پولیس ردا بیران و ٹپی بوتگی مردم سیول اسپتال سرکنک بوتگن تحصیل ناگے یونین کونسل شنگرہ BHU اسپتال جوڑ کنگا ناقص مٹیریل کارمرز کنگے بختام جنک بوتک ہندی مردمانی گوشگن کے 2 کوٹیانی جوڑ کنگ او RCC چھتا غیر معیاری مواد کارمرز کنگ بوتک پمشکا ماڑی پائیداری سر بازین جوست چس بوتک دری گو دروازہ ہم جوانی جنک نبوتک چھٹا صحافیانی سرا دروگی مقدمہ درج کنک بوتک و پولیس گردی خلاف حیدرآباد یونین آف جرنلسٹ کال سرا ضلع ٹھٹا جتائیں شہرہ ہوار جتائیں ضلعی ہیڈ کوارٹر مکلی سرا صحافیانی نیمگا چا احتجاجی روان کشک بوتک و مظاہرہ کنک بوتک DIG نصیر آباد رینج کارمرز نواز پنجوتہ اوستے تر و تاب کو تک پولیس چاکو چوبند دستہ آئی سلامتی داتک آئی SSP اوستا محمد ہمراہیہ کرائم میٹنگ امن و ایمنی جرائم گرودار ملزمانی دستگیر و محرم الحرام سیکیورٹی جاورانی چار ٹپاس کو تک DIG تھانہ سٹی اوستا محمد نوک جوڑ کتگیں بہر افتتاح کو تک